Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Donc اليوم إن شاء الله غادي نشوفوا la page 99, donc évaluation du premier semestre. Donc je lis le texte et je réponds aux questions. Donc شنو مطلوب مني هنايا أنني نقرا هاد النص ونجاوب على الأسئلة اللي كاينين تحت منهم، متفقين؟ Donc pour une classe propre من أجل قسم نظيف. donc propre هي نظيف، classe هي القسم. donc pour une classe propre من أجل قسم نظيف. aujourd'hui اليوم aujourd'hui اليوم tous mes camarades et moi جميع زملائي وأنا allons nettoyer et décorer notre classe. donc أصدقائي وأنا سنذهب ولا ماشي مهم nettoyer يعني سننظف ونزين قسمنا. دونك كلاس هي القسم، ممكن نقول نوتر شي حاجه ديالنا، اذا قسمنا، متفقين؟ aujourd'hui tous mes camarades et moi allons nettoyer et décorer notre classe. Farid et Jalila essuient les tables. دونك شنو كيديروا؟ كيمسحوا لي تابل اللي هما لي تابل، دونك الطبله فوقاش كنجلسوا. et décolle les la liaison étiquettes. alhamdulillah. et décolle les étiquettes. décolle مثلا شي حاجه كتكون مثلا ممكن نبغي نلصق شي حاجه كنقول كول، ممكن نبغي نحيد شي حاجه اللي ديجا لاصقه كنقولوا ديكول. اذا ديكول هي كيحيدوا لي زيتيكيت اللي هما الملصقات اللي ديجا لاصقين، متفقين؟ فريد et Jalila essuient les tables et décollent les étiquettes. Mon ami إيدار، donc صديقي إيدار et moi وأنا maintenant متفقين؟ nous ramassons des papiers. شنو غادي نديرو؟ nous ramassons des papiers، غادي نجمعو شنو؟ les papiers اللي هما الأوراق. et nous les mettons dans la poubelle وسوف نضعهم في سلة المهملات. دونك لا بوبيل هي سلة المهملات، ميتون هي نضعهم. بابيي الأوراق، غاماسون نجمعو، متفقين؟ كاديديا veut accrocher les images au mur. دونك شنو باغا دير كاديديا؟ باغا تحيد لي زيماج من لو مور اللي هو الحائط. دونك المور هو الحائط، ايماج هي الصور، متفقين؟ ال مونت، دونك ال على من كتعود على كاديديا، مونت يعني صعدت، سور فوق، اون شاز فوق كرسي، متفقين؟ دونك فوقاش طلعت فوق كرسي. لا ميتريس المعلمة lui dit، قالت لها، متفقين؟ لا ميتريس lui dit، أستاذة قالت لها. attention كاديديا، انتبهي كاديديا، c'est dangereux ce que
tu fais. قلت لها هادشي اللي كديري راه خطير، حيتاش طالعه فوق الكرسي تقدري نزلق بها الكرسي وطيحي، اذا كيتعتبر خطر. C'est dangereux ce que tu fais. متفقين؟ Tu vas tomber. سوف تسقطين. Et te faire mal. وسوف يؤلمك. Laisse-moi t'aider. خليني نعاونك. متفقين؟ La maîtresse lui dit: Attention, Kadidia, c'est dangereux ce que tu fais. Tu vas tomber et te faire mal. Laisse-moi t'aider. À la fin de la journée, في نهاية اليوم, la maîtresse nous donne des bonbons et du chocolat. في نهاية اليوم المعلمة أعطتنا حلوى وشوكولاتة. دونك هذا النص كيهضر على واحد المجموعة ديال الأطفال اللي غادي كيحاولوا أنهم يرجعوا القسم ديالهم قسم نظيف. هذا كيفاش أنهم يحيدوا هذا داكشي اللي لاصق فوق الطوابل، يمسحوا الطوابل، يجمعوا الاوراق يديروهم في سله المهملات. متفقين؟ يحيدوا داكشي اللي لاصق ومخسر الحيط. دونك هادو كاملين بعض التصرفات اللي كيقوموا بهم الاطفال. متفقين؟ باش ينظفوا القسم ديالهم ويكون دائما قسم نظيف. دونك غادي نعاود نقرا النص قراءه ثانيه. pour une classe propre. pour une classe propre. Aujourd'hui, tous mes camarades et moi allons nettoyer et décorer notre classe. Farid et Jalilia essuient les tables et décollent les étiquettes. Mon ami Ider et moi, nous ramassons des papiers et nous les mettons dans la poubelle. Kadidia veut accrocher des images au mur. Elle monte sur une chaise. Chaise y kursi. La maîtresse lui dit: Attention, Kadidia, c'est dangereux ce que tu fais. Tu vas tomber et te faire mal. Laisse-moi t'aider. À la fin de la journée, la maîtresse nous donne des bonbons et du chocolat. Donc on passe maintenant les exercices. Réponds par oui ou non. نجاوب باش oui, نعم, لا, non لي لا. Les enfants sont en classe. الأطفال في القسم. دونك هاد الاطفال شنو باغيين ينظفوا القسم ديالهم، اذا فين غادي يكونوا؟ في القسم. دونك وي. متفقين؟ فريد اي جاليليا غاماس لي بابيي. دونك انا الا ما عرفتش وما كنتش فاهم النص، الحاجه الوحيده اللي غادي تسهل عليا نقلب على فريد وجاليليا في النص. غنلقاهم فريد اي جاليليا شنو كيديروا؟ اسوي لي طابل اي ديكول لي زيتيكيت. مذكوره شي حاجه غاماس لي بابيي؟ كاينه موا et mon ami Ider et moi هما اللي كيديروا qui ramassent les papiers. Donc هادي c'est non. La maîtresse monte sur une chaise. المعلمة طلعت فوق الكرسي. alors حنا كنا شفنا بلي كاديديا هي اللي طلعت فوق الكرسي، اذا non. متفقين؟ donc barre les mots qui ne sont pas dans le texte. هنا خاصني نضرب على الكلمات اللي ما كاينينش في النص. فريد كاين فريد، كمال ما كاينش كمال، دونك غادي نضرب على كمال. اي جليلة كاينه. اسوي لي طابل كيمسحوا لي طابل افيك دي سيرفييت باش بهذا بدا شيفون بحال الكتانات. دونك ما قالوش حنا كيمسحوهم بلي سيرفييت، اذا هذه فو فغنضرب عليها. غادي نخلي غير فريد اي جليلة اسوي لي طابل كيف ما كاينه في النص هنا. فريد اي جليلة اسوي لي طابل. متفقين؟
Donc, question 3. Trouve dans le texte un mot, contenant le son wa et écris-le. اللي كتكتب على شكل او اي، نقلب على في النص على كلمه اللي كتكتب باو اي ونكتبها. متفقين؟ دونك فوالا. متفقين؟ دونك aujourd'hui tous mes amis tous mes camarades et moi. دونك هاي كاينه moi. متفقين؟ دونك هاد moi مكتوبه او اي وكتقراوها. متفقين؟ اذا غادي نكتبها M O I. C'est clair? Cherche dans le texte des mots avec et, s و l ونكتبهم. دونك في النص نقلب على كلمات اللي كيتكتبوا بحال هكا. متفقين؟ مكتوبه فيهم اما ات اس ولا ال ونكتبهم. متفقين؟ دونك غادي نرجعوا نصوا بشويه علينا ونشوفوا. Donc aujourd'hui, tous mes camarades et moi allons nettoyer et décorer notre classe. Farid et Jalila essuient les tables et décollent les étiquettes. Donc هاي بنت لي E de TE. هاي كاينه. اذا هذه الكلمه الاولى غنكتبوها. Mon ami Ider et moi, nous ramassons les papiers et nous les mettons dans la poubelle. Donc, il y a E, 2 L, L. Kadidia veut accrocher des images au mur. Elle monte sur une chaise. La maîtresse, donc il y a E, 2 S, E, lui dit « Attention, Kadidia, c'est dangereux ce que tu fais. Tu vas tomber et te faire mal. Laisse-moi t'aider. » Donc, à la fin de la journée, la maîtresse, donc nous donne des bonbons et du chocolat. Donc, لقينا شحال من كلمة؟ لقينا 3 ديال الكلمات اللي هما اللي هما étiquette, poubelle, maîtresse معلمة، étiquette متفقين اللي هما الملصقات، و poubelle هي سلة المهملات. فغادي نكتبوهم juste ici. دونك نبداو بالأولى étiquette. الثانية maîtresse. Et la troisième, poubelle. Poubelle. Donc, E-T-T-E, هيا. E-S-S-E, هيا. E-L-L-E, هي هادي. متفقين؟ دونك فوالا سالينا الفيديو ديال اليوم. نتمنى تكون عجباتكم. الا عجباتكم ما تنساوش تخليو لايك، ونشوفكم في فيديو جديد ان شاء الله. السلام عليكم.